ريحان ستوديو يقدم لكم هذا المادة. Darsiin saglaffa'aa aayaata 600rraa kaasee ilaa bakka Rabbiin nuun gahutti deemtii suuratul Baqara. ما ننسخ من آية أو ننسها نأت بخير منها أو مثلها ألم تعلم أن الله على كل شيء قدير. يقول الله عز وجل ما ننسخ ما ننسخ وان شار آيات قرآن ذاخن شار حكمي ذاخن شار فتاو لفظي ذاخن شار فتاو حكمي في لفظي خول شار أو ننسها فتاو بوتوتا خم بود آنسن لوح المحفوظ ربي نأتي بخير منها خدبروتا رجائي دفنا أو مثلها فتاو فتاو دفنا في التكليف دركما كيف جيت نسخي لجتون إزالة الحكم أو اللفظ أو هما معا جنة إزالة الحكم أو اللفظ أو هما معا جنة ما ننسخ وان شار آيات قرآن را حكمي خن شار فتاو لفظي خن شار فتاو لفظي بحكمي خول شار أو ننسها فتاو خنيهم بوتني بوتوتا لو المحفوظ رب أنسني نأتي بخير منها خدبروتا رغاري تيني دفنا أتا آيات عدافة gaafa biree aayaanni iddaadha la'a amata guutu eegatii ammoo baatii 4 fi bultii 10 ta'e. Oo mislihaa takkaa'u kan makkatiitiin dhufna fi takliifi dirqama keessa ka aayaati istiqbaali akka beekamarra shaaree kunoo kaaba garagalchuu ba'a. Alam ta'lam hin bayna yaa nama waa beeku takkaa'u alam ta'lam hin bayna yaa Muhammadowi أن الله ربي هم يرد جنبي على هم بيني داخل دمي ربي هم يرد جنبي هم كل شيء رد جنبي. مرحبا. ألم تعلم أن الله له ملك السماوات والأرض وما لكم من دون الله من ولي ولا نصير. أبكنا. ألم تعلم من بين أمية الثامن العلم يا نمدكم سرامن هم بينه حتاوي محمد هم بينه أن الله ربي له إتاف بينه والنسمي دشتي قلاخ ربي خلقا وملكا وعبيدا وما لكم من دون الله ربي قد اتثني فانتان من ولي أنا أنتين أبدا ولا نصيركم ثلاث أبدني أنا أنتين المنما ثمثان المنما هو الله عز وجل رب مجيكم. ألم تعلم من بين أنا مدعكم سرامن فقالوا يا محمد من بين أن الله رب العالمين إتاهمة هذا وأن سميدتي قالوا خلق أمتي وملك أمتي وعبيدا أمتي وما لكم من دون الله في الإنسان ربي قد من ولي أنا أنتي وإثني ولا نصير سلطان الجيش. مرحبا. أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل. أبكنا. أم تريدون يجو أم تريدون أم منقطعة بمعنى بل تريدون إثن فيتن أيها الناس يا ورم كان فيتن أن تسألوا رسولكم محمد هنا إرجع فيتن كان إنجري غافتون فيتني لا أم تسألون بل تريدون نفيتن أن تسألوا رسولكم نبي محمد هنا إرجع ربي في إرجع هنا هنجري غافتون فيتن وان هنجري دار صفافان. مروان كنفان أهدين كنفان ميتازقية ولا برباد كما سئل موسى من قبل أكن نبي الله موسى دور هنجري غافتنا فقالوا جانب أرنا الله جهرا خنا تجي رب مغرب جانب وربني إسرائيل متاجبين إبراهيم أقسم متاجبين نيسن هنجري نبي محمد غافتو والبادني أكما يهودان غافت لئے هنجري نبي موسى غافتني رب خنوجي نغرب جانب ومن يتبدل الكفر نمن كفري ججيرة مو بالإيمان أمنتيني سؤون كفر ما شركي نمن ججيرة فقد ضل سواء السبيل خراها رانت جلت ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير. أفكنا ود كثير هدون ما في شيء بربادي جرا ودني فنتكاهوني برباد تكاني جالته خدو يهودا نصارى ذاته فأجرا لو يردونكم دوي سنگرغلتني ايغ امنتي غيثني في كافر مت سنگرغلتولا بربادني ما خلا يهودي بمسلم إلا هم بقتله أو بردته نمني فرنجي دكو إسلام آيو خطانه أكم سنگرغلتا أكم كن الجزم يعملون. ود كثير من أهل الكتاب ودو يهودا نصارى ذاته فنجرا برباده تجرا جالته جرا إسن غرغلتو إيغا من تنبوغا كافر بيجي حسد من عند أنفسهم هنافم ما قبني جج هنافم إسلام خنا قبني جج حكا غرغلتو حكا الجزم برباده من بعد ما تبين لهم الحق ايغا اسلامنا رداته بودا ايغا توحيدنا رداته بودا اسن غرغلتو بربادن تکاو اجیتا خیسن بربادن جزی عدو میدا اسن الرفن الرفن عافیہ فعفو فی الرادی فمگونا فعفو دی فمگونا الردر مہنا نانتنا وصفو دی فمسن قل لیسا بحیث العلا محمد سگالوین جی قل لیسا حتی یاتی اللہ بأمره هم ربي نججسات إنه وهو الجهاد فعفوني فمنيسا فعفو فالرد الرادي وصفوني فمسن قل لیسا بحيث العلا محمد سگالوین جی الله حتى يأتي الله بأمره هم ربي نججسات إنه إن الله رب العالمين ومن يربطه دندیا جبد لافسه دندیا وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير. أفكنا وأقيموا الصلاة في الرغبة إبراهيم دبرا بربادتنا إدهم منه دهم ننقلتني بها مراتب الجهاد يعني ثلاث مراتب. أول أمرنا كفوا أيديكم وأقيموا الصلاة هرجع خير نبتا سر صلاة صدقة فأوما إذا يعني مدينة رفني أذن للذين يقاتلون بأنهم ظلموا نما إسان دتو خيزان ظلموا في بعض الكتاحيما إذا هم نهوكا قلتني ترتيب قلتن بودا كتب عليكم القتال للذي سمتين أجبوري أما أول أمر الآتي مكة وأقيموا الصلاة صلاة مدادا وآتوا الزكاة زكاة خيسان كنتا فبتو روان لبو خيسان يدرسا من خير توتورا تجدوه عند الله رب برب نگرتني غاري تبو وأقيموا الصلاة مولدنا. صدقة واجبة سنة خنتنا وما تقدموا لأنفسكم دنتان تيسني واني دبرفتن من خير صلتو جتا صلتو دلقاء صلتو يادارنا تجدوه عند الله رب برسني قرسن هو خير أجعل توبة. إن الله رب العالمين بما تعملون بصير واني سندريتا بما تعملون بصير واني سندريتا أركانا فمجاز للكل هندابو وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى تلك أمانيهم قل هاتوا برهانكم إن كنتم صادقين. أفكانا وقالوا نجع يهودانا كيعا لن يدخل الجنة جنة سين إلا من كان هودا نما يهودا تهمني جنة سين جانيتي إيسا في الرابدة. وقالوا أما نصارى نجت لن يدخل الجنة سين إلا من كان نصارى نما سدانا بيجاوي نما تهمني جنة سين جانيتي موسى في الرابدة. تلك نمالنا موسى كني أمانيهم كجبتان وجيا محمد هاتوا برهانكم رضا خيسن فلاتنا نمالي نمو إنسانو رت رضا خيسن فلاتنا إن كنتم صادقين يخلوا بعض البطن تاتني رضا خيسن حالي. وقالوا نجا يهودانا كجان جنة نوم فرنجي سينا أجان أمني سداما تكاو بيجاوي في ذكجان نمو بيجاوي تهيت جنة سينا أجان تلك نمالي نمو سينون كن كجبتاني قل هاتوا برهانكم نمالي نمو سينون رت رقا خيسن فدتا يخلوا بابي بطن ساتني رقان إسعاجرات. بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون. أفكنا بلى إثنين نبيت من كين سينا بلى جتون جواب وانسبو ذلك بلى إثنين نما إثنين كين سينوتا من أسلم نمو هركهن وجهه ذات عبادات الرب جل خمبتني وهو موسن نساء توحيد عبادة نمبر فتها والدمات الكريم ياو هرني بلدي يا توحيد القباتين من سيدي بلانا مثل كين سينا إسلام سينا من أسلم وجهه جج نمني ذات عبادات الرب جل بتني إذا توحيد قبل فله أجره جزا درجات الرب بالجلال صدايا خنين أني جده بيتي صدا بيتي بيتي عبدالله وهو توحيد يقبات من عبادة من سنتو توحيد جتو يا رب أكبر ملي توحيد جتو يا نبي أكبر ملي توحيد جتو يا أمنتي أكبر ملي عبادة كبرم سبيل ولا خوف عليهم ولا هم يحزنون خدایان نسان تنجروا هايا. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. أفكنا وقالت اليهود يا رب فرنجي من نجامهن نجعن ليست النصارى على شيء ومن بيجاوي جامو فقاو سدام جامهن واتق دين الرا ولا قوسي قدمون الرا تنجران جانيتي في الرأي سابدني. وقالت النصارى ومن بيجاوي جامو فقاو سدام جامو نجعن ليست اليهود على شيء. فرنجين دين الرا وان ركوسو بدمون الرا تنجرن جانيتي موسى ددني وهم يتلون الكتاب إذا لجو توراتي في إنجيل قرآنا توراتي إنجيل كني جريرة نبي جدا توراتي إنجيل كني خطاب نبيو تلماني كريم كذلك كما يهودا نصارى هنا قال الذين لا يعلمون عمان هم بين مشركين عربا ولا هم بين جان مثل قولهم أكما يهودا نصارى جان ليست الناس على شيء كل المنامات وتسكرت جرين فالله يحكم بينهم ربي دجو ثاني مرتي تجرا كبيا قيامة فيما كانوا فيه يختلفون وان ليس كوكبا ثاني لا وقالت اليهود يهودان كجتني جتدو غافم بودر اي اكجت ليست النصارى بيجاوين دين راوال لكوسو غرمون تكرر تنجرن جاني في الرئيس هذه يهودان وقالت النصارى أمني بيجاوي جاموس نجت يهودان دين راوال لكوسو غرمون تكرر تنجرن جاني موسى في الراشد إسال لچو توراة إنجيل قرأ توراة إنجيل كن كتاب ربي نها موسى في عيسى خرج بچالا كذلك كما يهودان نصارى هنه أما ورمكة ولا ربا تسجن أكما جت يهودان نصارى جن نم تقرن نمني حقر حجر هنجر وجن نمرد ندو ثاني مرتي خجرات گویا قیامہ وان كيف ورنبوتاني ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. أفكانا يهودا جاني في بيت المقدس أوصن سنبع ومن أظلم أن ترى كافرا ممن منعنا من أركر مسجد ربي مقام ربي خيسة بطمولا ومن أظلم أن ترى ظالما أن ترى كافرا ممن منع مساجد الله نما مسجد ربي أركر مقام خيسة بطمولا وسعى خنفيجي في خرابها من ربي أنسوجي نمي من ربي أنسي مهتا سينانجي إذن كنتايني سنرحل ظالمان جروبا أولئك ور من ربي رانا من أوركو تكاو من ربي خنانسو ما كان لهم ثاني فنتاني أركو إسلامي هو همناه قامدته أن يدخلوها مسجدة سينو إلا خائفين منهم إسلام الرا صداتو تعامل والمعنى خيفوهم صداتي فايد أمة قافت إيه مسجد ربي أنس مسجد ربي رانا مرور إسن أقوهم ناهوغان غلاتن صداتي تا مسجد إسلام قريهم سيني جان اللهم ثاني دنيا تتكين جاجر بالقتل والسبب قتل بوجينيس ولهم في الآخرة ثاني آخرة عذاب قد جيران الجنان منه وجد. ولله المشرق والمغرب فأينما تولوا فثم وجه الله إن الله واسع عليم. أفكانا أفكانا دافت لإيه أمني بيت المقدس سجدوا تران بيت المقدس ربي شارئتي كعبة درجتي أفكاسي دوبا أولي ناسخ منسوخة في الثاني أمة الجبال أكثرنا إبلاغ رسالة النور درجة لا يعني يقاتل ربنا كل ولله المشرق والمغرب قبلان باهتين نافذ كربي خمسة درجة فأينما تولوا بكما درجة ثاني درجة فثم وجه الله قبلان ربي أكملها والمراد بالوجه القبلة كما في آيات أخرى وليس ما كنتم فولوا وجوهكم شطره جل تفسير الوارد بالوارد أقوى من غيره. قرآن هيك بدو الرجل حديث عن بدو الرجل. جتر صحابات يجيبوا الرجل. ولله المشرق والمغرب قبلان بها سيدنا ربي قبلان بها كعبة قبلان سيدنا بيت المقدس. أكل يسون بيت المقدس في كعبان الكرم ربي خمسة إشارة خمسة شوما. فإنما تولوا بكم غرقا جدني تو غرقا مقاتل بيت المقدس في كعبان راهي فثم وجه الله بكم تغرقا تنتهي قبلة ربي بكم ما نتغرقا تنتهي قبلة ربي جتون وقل ملتو يعني في يوم قبلة والعالم بانا يوم قبلة والعالم فكاو بيدناتا وحيث ما كنتم فولوا وجوهكم شطره بكم غرقا تنتهي قبلة ربي جتون أبو قبلة والعالمي في أبو المسجد ربانا قلبي ولا إن الله واسع عليم إن الله واسع رب خنان صاب الله عليم نما خنان الله ربنا تسمي بيقايا. وقالوا اتخذ الله ولدا سبحانه بل له ما في السماوات والأرض كل له قانتون. أبكانا. وقالوا يهودا نصارى في مشركين عربا أكجان اتخذ الله ولدا ربي المغنى يهودا غيري ربي نصارى في سالا ربي مشركين عربا مو ملائكة دبر ربي وهذا كلها باطل وكذب في جبل. وقالوا يهودا نصارى مشركين عربا أكجان اتخذ الله ولدا ربي المغنى كباهي سبحانه رب المعلم قضاته رب كل سبحانه المعلم قضاته رب كل بل له ربي هو النسمي قلاته ربي خلق وملك وعبيدا ونربي قبرا علما تاتما علم ملتا ملكما علم قبرا انتو بل له ربي هو النسمي قلاته ربي خلق وملك وعبيدا أكمت من ربي تانتا كل له قانتون منذ أن سمي قلاته قال ربي جل قال ربي بديع السماوات والأرض وإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. أبكانا. بديع السماوات والأرض ربنا أركم فيها فربا سميدة جيلاتي فر الله تدرب الملائكة بلا سميدة جيلاتي أركم فيها فر الله أركم فيه أرضي أركم فيه بديع السماوات والأرض أركم فيها فربا سميدة جيلاتي فر الله تدرب الملائكة وإذا قضى أمرا واتقكم ريم التيسوفني فإنما يقول له خنجؤون كنت هجآني فيقول دوبا المتاع عليك كنين من قول الله لك ربي ذلك كنين من قول الله غير مخلوق وممان إساني وأمم لربي ولو كان كنين مخلوقا كنت أتلاك فأتان إلى كن آخر وترسل كنين آخر دبما ترتيب الرعلبات. وإذا قضى أمرا واتى أمره مرتيس يبقى فإنما يقول له خرجوا ربي كن جاء فيقول دوبا متها بالكاف والنون مالتها كن غير مخلوق أو لربي غير مخلوق. أما قرآن ليس بقول كل إنسان وأن مخلوقته هندي كان بقول كن فهي قرآن ہے۔ أما صرف ربي كل إنسان۔ وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية كذلك قال الذين من قبلهم مثل قولهم تشابهت قلوبهم قد بينا الآيات لقوم يوقنون. أفكانا. وقال الذين لا يعلمون آمانهم بين خور مكة جعن لولا يكلمنا الله ربنا مدبتين ما نتهمني مؤمنا يلتشي. وقال الذين لا يعلمون آمان ورمكة قوما بين جعن لولا يكلمنا الله ربنا في مدبتين ما نتهمني نبي ما خجعن أو تأتينا آية تكاو علامات كمان نفني غارما كافون فاما دي من بلد نما كانتوني تراجي بدي فام بيتا بكيرمان تاي علامات تكبيرت كذلك كما ورما كاهنا قال الذين من قبلهم ورد النبي والثاني تنجان مثل قول ما كما ورما كاهنا علامات جدا نبي ما كذلك كما ورما كاهنا قال الذين من قبلهم أمته ورما كاهنا عند الدرجان نبي والثاني تنجان علامة تكاو جديرا أدى مثل قول ما كنت رمكا تشابه قلوبهم خير ثاني والمصفقات قد بينا الآيات على ما نبي ما محمد الدين غرغر باباهم لقوم يؤمنون ورب ربي. فقالوا قد بينا الآيات علامات ديتي هي علامات حكم ما هي الدين غرغر باباهم لقوم يؤمنون ورب ربي. إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا ولا تسأل عن أصحاب الجحيم. أفكانا إنا أرسلناك يا محمد سيرجنا بالحق توحيدا سيرجنا بشيرا قمتشيسا مؤمنا سيرجنا ونذيرا صداشتا كافرا سيرجنا بشير نذير. إنا أرسلناك لست مرسلا يعني أبي في مال يعني سن ربي رد جديدا. إنا أرسلناك يا محمد سيرجن قاعد توحيدان سيرجن دمجدا مؤمنا سيرجن صداشتا كافرا سيرجن ولا تسأل عن هنغافتم عن أصحاب الجحيم والري بالدار هنغافتم وري بالدار بالدار يعني الرنغافتم ولكن إنما عليك البلاغ وعلينا الحساب. أبي أرجمتك تسجل مرامرين أمو أنا الرجال. ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن هدى الله هو الهدى ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير. يقول الله عز وجل ربنا كذب ولن ترضى عنك اليهود فرنجين سرى جالتين غمت ولن نصارى بجاوين لين جالتين سرى غمت حتى تتبع ملتهم خران ثاني هم دين الله أمني يهودا نصارى يعني نمخي يجئ في الكتابون يوم خفت هم من جوان فيتقوتي أبدا سرى غمت يوم ثاني قرأتين أكثر ذي أما رأيه جدران وان فتولي قوت إن خيطان سجبهما أكثرت كثيرا. ولن ترى عنك اليهود فرنجين سرى غمتين جالت بجاوين لن سرى جالتين غمت هم بخرا ثاني تيسان جلدين قل يا محمد إن هدى الله قجل ربي هو الهدى إذا قجل وما عداه أن قجل ربي مليجي فهو ضلال جل عليه. قل يا محمد إن هدى الله إسلامنا ربي هو الهدى إذا قجل وأن إسلامنا مليجي فهو ضلال جليل. والله إن اتبعت يا محمد يدينك أهواءهم عداه ربي يا جل يدينك فكاو أمنتي يهودا نصارى جل يدينك بعد الذي جاءك من العلم إذا قرآن ستفيتي عداه ربي يا جل يدينك فكاو أمنتي يهودا نصارى جل يدينك ما لك من الله يكون نجداد عذاب ربي راشين ثاني من جنانا أنتين سرورك ولا نصيركم تنسيكم تركم سنيفو عداه رب الرائعين أمنتي يهودا نصارى في الرائعين. aadaa Yahudaa Nasaaraatu ofirraa eeggatu. Hidhii diimeeffachuufaa, qeensa dheereeffachuufaa, dhaabbatanii fincaanuufaa, mukaadhagaa gabbaruufaa waan kanaati. الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون. أبكنا الذين آتيناهم منكم مبتدأ الذين آتيناهم الكتاب والتوراة إنجيل كنينيف يتلونه القرآن خنانك أرعن دارينا. الذين آتيناهم الكتاب يهودا نصاران كتوراة إنجيل كنينيف كوي يتلونه حق تلاوته حالة دلقنين هم دلقا حالة دلقنين خن كنينيف أولئك يؤمنون به أمته القرآن حالة ابن آمنين ورد توراة إنجيل كنينيف توراة إنجيل سن هم دلقا حالة دلقا قرآن حلاوان جني في قبر اسمع من الذين آتيناهم الكتاب يهودا نصارى توراة إنجيل كنينيف يتلونه كتابة كقرعة هم كقراتي كقرعة كتابة كندلقا هم كدلقا خطدلقا أولئك يؤمنون به عن الفرقان قرآن خنني أمنني نقوم سنين ومن يكفر به نمن قرآن خنانيده فأولئك هم الخاسرون أمنتهم باونا. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. أبكنا يا بني إسرائيل يا إمام يعقوب يا أمة يهودا اذكروا نعمة الله عليكم اذكروا نعمتي فرقي يادتنا دبتنا التي أنعمت عليكم خنين سنيتي أبوكي خيسني ذات فلاول فرعون فايسني ذات بنوه بار فايسني ذات بقيسوه ديما في فون فايسني أنسكوه نما حسنه. يا بني إسرائيل يا إمام يعقوب اذكروا قلبي يادتنا رباني دبتنا فرقية خليني سني أبوكي خيسني رب الطلاولي وأني فضلتكم على العالمين أمة الدنيا رئيس جالسوا في اللي وتبديلي إياكم لك وأني فضلتكم على العالمين وتبديلي إياكم على العالمين الدنيا رئيس جالسوا في اللي هدمنا نبيوتاتي موتم معا هدر جالسوا زمن ثاني تنبع. واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون. أبكنا واتقوا صداق آخر رائقة يوم من قيا قياما في الرائقة لا تجدي نفس اللب كان تر عن نفس اللب رادي بسوء تقل هل ما المما ما هو تقول راندي. واتقوا في الرائقة صداق يوم من قيا قياما لا تجدي نفس اللب تكلم كان غلط غلطون دندي يدي دندي عن نفس اللب نما راواتا ولا يقبل منها عدل دون لنكرانفون ولا تنفعها شفاعة هم بغنتال نمانغوني كافر راني وإلا يخين أمو فالأنبياء نبيوني مغنتانتين ملائكة مغنتتين مؤمنتوني مغنتتين جري سجينوني فيدي فنافي أن آيان كافر خير كترفع واتقوا في الرائقة قيا قياما في الرائقة خلبون تقلبو تقرى وتكديب سندنجي خبنا لين فودن خم مغنتال لين تري ولا هم ينصرون تنصرون لين. الله سبحانه وتعالى أعلم. وقال الرسول يا رب تفسير شيخ خينيا خشيخ مصطفى سؤالا خن حالا خنان قنداوي guutuu isaa yoo barbaaddan YouTube keessa seenuun Farhaan Kustum search gootanii download godhachuu hin irraanfatina. Rayhaan Studio. وقال الرسول يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا. وقال الرسول يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا.